Assalamu alaikum. Waalaikumsalam. Anas, how are you? I'm good, alhamdulillah. Alhamdulillah. Which surah would you like to recite today? Suratul Lahab. Suratul Lahab. Okay, can you start please? أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تبت يدا أبي لهب وتب. أبي لهب وتب. إدغام properly please. لهب وتب. ما شاء الله. أغنى عنه ماله وما كسب. Do mad here. ما أغنى. ما make long. ما أغنى عنه ماله وما كسب. سيصلى. صاد is make more clear. سيصلى نارا ذات لهب. وامرأته حمالة الحطب. Do complete غنة كامل غنة. حمالة الحطب. حمالة الحطب. في جيدها حبل من مسد. Ha is pronounced from bottom of throat. في جيدها. في جيدها حبل من مسد. في جيدها حبل من مسد. Do complete غنة. حبل من مسد. ميم مشدد. حبل من مسد. ما شاء الله ما شاء الله. Anas, you can practice make difference between ha and ha. Okay, ما شاء الله. Continue your practice. جزاكم الله خيرا وأحسن الجزاء.